ءَ چہ صوفی بزرگ محمد فقیر گھوٹہ ءِ ارش ءِ درگت ءَ لبزانکی کانفرنسے برجم دارگ بوتگ۔ کانفرنس ءَ سندھ ءِ جتا جتائیں دمگاں چہ سیادی داروکیں علمی ءُ لبزانکی مردماں بہر زرتگ۔ اے درگت ءَ منظور احمد گھوٹہ ءُ ایدگراں گوشتگ کہ سندھ صوفیانی سرڈگار اِنت، صوفیاں ہمک وہد ءَ ایمنی ءِ درس داتگ۔ آئی ءَ گوشتگ کہ جنگ ءُ چوپ ءِ اے دور ءَ مارا صوفیانی راہ ءَ روگی اِنت۔ صوفیاں اسلام ءِ سربرزی ءَ پہ وتی تیوگیں زند ندر کتگ، دانکہ مہلوک ءَ اسلامی وانگ ءُ زانگ ءِ سرا عمل بکناں، وتی زند ءَ بگوازیناں۔ ڈیرہ بگٹی۔